مركز كويتاني التعاملني أملاقي واقع دلالي مغالو أباي حال واقع أباي حال واقع آمينني أملاقي واقع دلالي مغالو أباي حال واقع أباي حال واقع هللويا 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 ኢየሱስ ጌታ ሃሌሉያ ጌታ ይባረክ ሃሌሉያ ታማሚነ ባኻ ታማሚና እግዚአብሔር ሃሌሉያ እዚ መዝሙር ክንዝምሮ ኢና ደጊምና በቃ እግዚአብሔር ይመስገን አና ማና ሴሌቤደ ያላባ አይ ከሓድገካኔ ሽሽውና ይብለካን ዝበልካ ይቓልካስ ኣምላኽ ኣይጠለምካ አይ ከሓድገካኔ ሽሽውና ይብለካን ዝበልካ ይቓልካ ኣምላኽ ኣይጠለምካ አቡ ምሳይ ደርካ ኣብ ሰገሆር ሓዌ ኣብ ቅድሚ ጸላተይ ብሕይወት ኣሚርካኔ ሕይወት ኣሚርካኔ ኣማሚነኒ ኣምላኸይ ዘምሩ ሃሌሉያ ዘላለም ምዃን ባህ እንዳበለኩም ብእግዚአብሔር ትብዓትኩም ዝኾነ እግዚአብሔር ይመስገን ባህ ዝብለካ ሰብ ሃሌሉያ ተኣማሚነኒ ኣምላኸይ ባኻ ዘላለም ምዃን ኣባይ ሓልዋኻ ጠፋእኩ ኢለ ነይረ ብሕይወት ኣሚርካኒ ኣጣዕሚ ምድረ በዳ ፂርካ የሕሊፍካኒ ጠፋእኩ ኢለ ነይረ ጠፋእኩ ኢለ ነይረ ብሕይወት ኣሚርካኒ ኣጣዕሚ ምድረ በዳ ፂርካ የሕሊፍካኒ ብዝሒ ማያት እኳ እንተኸበቦኒ ሰግረየ ወርቄ ምርኩስ ኮንካኒ ምርኩስ ኮንካኒ ተኣማሚነኒ ኣምላኸይ ዘምሩ ሃሌሉያ ብእግዚአብሔር ዝተኣማመነ ሰብ ብእግዚአብሔር ዝተኣማመነ ሰብ ሃሌሉያ ተኣማሚነ ዝበሉ የባኻ ኣብ ርባድነ ሞት ኣብቲ ጸውታት ለይቲ ጠላተይ ክስሕቁ እቶም መላገስቲ ወዲቐይ ተረፍኩን ኣለኾ ደው ኢለ ንኣምላኽ ዘምር ኣብ ማእከል ጉባኤ ኣብ ማእከል ጉባኤ ሃሌሉያ ዘምሩ ባሂልኩም በዚ መዝሙር ሃሌሉያ እሰይ እሰይ ሃሌሉያ እምነትና በኣኻ እግዚአብሔር ታማሚና ኢና እግዚአብሔር ሓይልና ምዃንካ ደገፍና ምዃንካ እግዚአብሔር أبلغ وباهي لكم እግዚአብሔር ይመስገን ተኣማሚነኒ ኣምላኸይ ባኻ ዘላለም ምዃኑ ኣባይ ሓለዋኻ ኣባይ ሓለዋኻ
أبي حلوة أبي حلوة تمامي تمامي سلالة مغانو أبي حلوة تمامي بلو تمامي ساقيري يوتي مركز كنتاني مركز تمامي تمامي تلالي مغانو تمامي سي أفاكو لنرى أفاكو لنرى وطعمي طعمي أطعمي من بنا أفاكو لنرى أفاكو لنرى وطعمي طعمي أطعمي من بنا بس حماياتك بس حماياتك أنت غيروني سيدي يوكي مركز كنتاني مركز كنتاني بس حماياتك بس حماياتك أنت غيروني سيدي يوكي تمامي تلالي مغانو أبي حلوة أبي حلوة تمامي يا والله كاني ششوة يملكان سبلكا يغلقان أيك حد كاني ششوة يملكان سبلكا يغلقان أملاك يتلمكان أيك حد كاني سبلكا يغلقان أملاك يتلمكان أبي أبو مسحينيركا أم تقول حاوي أما كل صلاتي بيوتام بيركاني تمامي بلالي مغانو أبو مساينر كان أبتقول حوي أبقر مسلاتي بيوتامي كاني تمامي سلالي مغانو هاليلويا تمامي
ኢየሱስ ጎይታይ ሃሌሉያ ክብርን አምላክ ይሁን ክብርን አምላክ ይሁን ዋው ክብርን ጎይታ ይሁን እሙንቶና ስኻይኻ እግዚአብሔር ሳብ ዝድበጻሕና ባኻ እግዚአብሔር ምሕረትካ ዓብይ ስለ ዝኾነ ተመስገን ሃሌሉያ እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ጎይታ ተመስግኖይና እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ተመስገን እግዚአብሔር ሎሚ ዘለኹ ብምሕረትካ ይበልዎ እግዚአብሔር መስገን ብናትካ ደገፈ ይብዝደለኹ እግዚአብሔር መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ከምዚ ኢሉ ምእንቲ ከይትደኽሙን ነፍሳትኩም ከሕልላን ምእንታኹም ክብል ክንዲ ዝኣክል ምፅራር ካብ ሓጣን ዝተዓገሰ ዘኪርዎ ብሩኻት እግዚአብሔር መስገን ሎሚ ብምሕረቱ ብዝለና ኣብ ህይወት ከለና ብዙሕ ንሓልፎ ጎደና ኣሎ ብዙሕ ምውዳቕ ኣሎ ምትሳእ ኣሎ ተስፋ መቑራፅ ኣሎ ምብርታዕ ድማ ኣሎ ሎማ ዓንቲ ተስፋኻ ክሕደስ እግዚአብሔር መስገን ናይ እግዚአብሔር መንፈስ ኣብ መንጎና እግዚአብሔር ይባል ንድኹም ሓይሊ ክህብ ንዝሓዘነ ምፅንናዕ ክህብ ተስፋ ንዝቆረፀ ጅኻ ክብል መንፈስ ቅዱስ ሃባና ኣሎ እግዚአብሔር ኣብ መንጎና ኣሎ በቃ ክቡር መንፈስ ቅዱስ ክቡር መንፈስ ክንደይ ጊዜ ክንደይ ዋን ኣብ ጎነይ ዘይስኖ ክቡር መንፈስ ቅዱስ በሉ እግዚአብሔር ክቡር መንፈስ ቅዱስ መራሒ ሕይወተይ ክቡር መንፈስ ቅዱስ ሓጋዚ ሕይወተይ ክንደይ ጊዜ ክንደይ እዋን ኣጸናኒቃኒ
ካምሳኻ ዝኸውን ምድጋፍ ካምሳኻ ዝፅዕር እግዚአብሔር ምሳኻ እዩ ብሊስነካ
አይቆንቁን ተስፋ ዘይብልይ አይቆንቁን ተስፋ ዘይብልይ አይቆንቁን ተስፋ ዘይብልይ አይቆን ነፍሰይ ከይትደክምሲ ነፍሰይ ከይትደክምሲ ትጥምት ቁልዋት ትጥምት ተስተሰል ሃሌሉያ ነፍሰይ ከይትወድቅሲ ትጥምት ቁልዋት ትጥምት ነፍሰይ በሉ ነፍሰይ ምጥማትካ ናብ ክርስቶስ ይኹን ሃሌሉያ በቃ ናብ እግዚአብሔር ቅዱስ አጋዚ ሕይወቴ ክቡር መንፈስ ቅዱስ መራሒ ሕይወቴ ክቡር መንፈስ ቅዱስ አጋዚ ሕይወቴ ክቡር መንፈስ ቅዱስ ክቡር መንፈስ ቅዱስ መራሒ ሕይወተይ መራሒ ሕይወተይ ክቡር መንፈስ ቅዱስ አጋዝዬ አጋዚ ሕይወተይ ክቡር መንፈስ ቅዱስ ዘምሩ ብሎኻ መራሒ ሕይወተይ ክቡር መንፈስ ቅዱስ አጋዝዬ والجيزة
ዘይብለዮይ ኮንኩን ተስፋ ዘይብለዮይ ኮንኩን ተስፋ ዘይብለዮይ ነፍሰይ ከይትደክም ነፍሰይ ከይትደክም ትጥምቶ ለዋት ትጥምቶ እቲ ተሰቕለ ነፍሰይ ከይትደክም ትጥምቶ ለዋት ትጥምቶ እቲ ተሰቕለ ነፍሰይ ከይትወድቕ ትጥምቶ ለዋት ትጥምቶ እቲ ተሰቕለ ከይትሕለል ነፍሰይ ከይትሕለል ትጥምቶ ለዋት ትጥምቶ እቲ ተሰቕለ ቅርብ ተበልክዓ ቅርብን ተበልኩኻ ቅርብን ተበልኩኻ ቅርብን ተበልኩኻ ቅርብን ተበልኩኻ سمعت قلبك قلب بين البين بين البين أمينك أنسى مسمك سمعت قلبك قلب بين البين بين البين قلب بين قلب بين البين بين البين كبر منفس قدوس كبر منفس قدوس براحي براحي عكازي وتي كبر منفس قدوس عكازي وتي كبر منفي كبر منفس قدوس براحي وتي كبر منفس قدوس عكازي وتي
Hallelujah. Thank you. Wow. እግዚአብሔር ዝመስሎ መን ኣሎ የለን ኣብ ኩሉ ቦታ ክብሪ በይኑ ይውሰድ እግዚአብሔር እልልታን እግዚአብሔር ኣታ ብማለት እስራኤል ዝነብር እግዚአብሔር ስምካ ይባረክ ንዓኻ ኢና ነገልግል በል ጉልበትና ንዓኻ እግዚአብሔር ኃይልና ሁሉ ንዓኻ እግዚአብሔር ተዘመርና ንኽብረኻ እግዚአብሔር ሃሌሉያ قدم أبينا زميرنا يا نيرنا እግዚአብሔር ካብ ብዙሕ ዘሕለፍ ኣነ ባዕለይ ምስክሬ ብዙሕ ጎቦን ገለን ረኣና እግዚአብሔር መስገን ኣብ ብዙሕ ከባቢ ክንሞተሉ ዝግባአና ኣሳጊሩ ግን ብህይወት ኣለና ክሳብ ሎሚ ናይ እግዚአብሔር ምሕረት ኣብ ህይወቱ ደስተማቐረሰብ بحق دستماقرس أنا سرية إن إجزابير محرم ريئيو إجزابير مسجد أفاكو إلى نيربك واو أفاكو إلى نير بيوت أمبير كاني أتعم مدربدا سرقايا أفاكو إلى نير بيوت أمبير كاني أتعم مدربدا اسمع يا تفاح أنت غابوني سجير يا ولي مركز كون كاني زابير داتا تيك سابلو مبصحينا له زابير مس محرتو أباي بزحي زبل سب هاليلويا الالتا يحبون زابير كبري يحبون زابير على بلا أبزي الله خان تبهال كان يركع أرمجي أبز خباب زي أي متحلة خانيرك بيوت هبزا بيت زاون أي محلة خانيرك نايك زابير محرت تزي بزحنير نايك زابير فقر تزي بزحنير عبرباد نموت عبتقوت عليتي سألاتي كسحقو توم اللاقستي ودي قاي ترفقون على خود دويلي نام لا خزمر رماك أملكو እግዚአብሔር ይባረክ ዋው ሃሌሉያ
خيباغا زلالم غانو أباي حال واقع أباي حال واقع أمامي لندي أملا خيباغا زلالم غانو أباي حال واقع أباي حال واقع أمامي لندي أملا خيباغا زلالم غانو أباي حال واقع أباي حال واقع أمامي لندي أملا خيباغا زلالم غانو أباي حال واقع أباي حال واقع تفاكوي لنيري بيوت عمير كاني عمي مجبدا تفاكوي لنيري بيوت عمير كاني عمي مجبدا بس ما يتوقع انت غربوني سنجري يوتي مركز كونتاني مركز كونتاني بس ما يتوقع انت غربوني سنجري يوتي أفاكوي لنيري بيوت عمير كاني عمي مجبدا لا تفاكوي لنيري أفاكوي لنيري بيوت عمير كاني عمي مجبدا سيكاي يحيطاني بس حماية تبقى أنت غربوني سيجري يوتي مركز كون كاني بس حماية تبقى بس حماية تبقى انت غربوني سيجري يوتي مركز كون كاني أمامي زلالم غانو أنا زمرون بجا أبي أبو مسحينيركا أبو بهور حولي أبو المي سلاتي بيوت عمير كاني أبو مسحينيركا أبو بهور حولي أما كل سلاتي عبت خوتا ليتي صلاتي كسحقو انتم ملاقستي عبت خوتا ليتي صلاتي كسحقو انتم ملاقستي ودي غير ترفكو أنا
خزمر أعمل قوائي ودي ما يترفكون أنه دولي نعم لا خزمر مزمور مسكانة يسوس يسوس بتدمو حرا حرا كريستوس حرا عسل يسوس
እግዚአብሔር ይባረክ ምስጋናና እግዚአብሔር ከምዝ ተቀለልና ከመይ ከም ዝተፈቀርና ምልክት እግዚአብሔር መስ ካላይኩም ሃሌሉያ ነይ ከም ናይ ጎባይ አልዒልሁ حديث زيتي قبيله قرني كم نايقو باي عالعلو حديث زيتي قبيله عافينا بصلاتي عاهلو لبي بزيادة يحقوسالو لبي بزيادة يحقوسالو لبي بزيادة يحقوسالو لبي بأملاك يحقوسالو لبي بيسوس يحقوسالو لبي بزيادة يحقوسالو لبي بزيادة يحقوسالو قرني كم نايقو باي عالعلو بحدي زيتي آمين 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 قرني كم نايقو باي عالعلو هاليلويا بحدي زيتي قبيله عافي بلون عافينا بصلاتي عاهلو لبي بزيادة يحقوسالو عافينا بصلاتي عاهلو لبي بزيادة يحقوسالو لبي بزيادة يحقوسالو لبي بزيادة يحقوسالو لبي بأملاك يحقوسالو لبي بأملاك يحقوسالو هاليلويا قويتا يبارك قويتا يقبل أملاك يبارك كبرنا أملاك يا أخوان أرى كبرنا أملاك يا أخوان زابير مسكين قويتا يبارككم مزمرا كافسي العابي نقرات العلو خناتات كزمر كتحقوس نعملخ كتملخ زقبركا أبقونها ديت سؤنه كل كيزي منفس قدوس آمين إذا منفس زين قاع إذا أبي رهبنا هذا حدا كيزي أستبيه لكم اللهم أبكبابيهم دول لخنا تاتكال ناخونه نسخاتكم تفولتوا هنا تاتكال ناخونه كله ግን መንፈስ እግዚአብሔር ከዘምረካ ናምላኽ ኩነታት ካልስ ሲዑ ከተምልኾ ክገብረካ ከሎ ካብዚ ዝዓቢ ነገራት የለ ኣሜን ሓደ ግዜ በእምሮ ምልስ ኢልካ ምናልባሽ ብስጋ ነቲ ዘለኻዮ ኩነታት እንተትጥምቶ ምናልባሽ ማለት ነው ክዝምር ዘይፈቅደልካ ኩነታት ክኸውን ይኽእል ግና መንፈስ ቅዱስ ንውሽጥኻ ብሓጎስ ስለ ዝመልኦ ንኣምላኽ ከተመስግን የኽእለካ እዩ እዚ ብሰላም እንቋዕ ናብ ቤት ኣምላኽ መጻኹም መጀመርታ ጋይሽ ኣብ ማእኸልና እንተዳ ሃልዮም እግዚአብሔር ይመስገን ሰላም ክንብለኩም ኢና ሽምኩምን ካበይ ከም ዝመጻኹም ተሲኢኹም ተላለይና ኢኹም ማሕበር ኣምላኽ ካውየልካም ኩለኩም ኣሸር ሳለኹም ለተው ኣራይ በዚ ሽተሪ ያለኹ ጋሻ شمكن كابي كم زمزة دستا بحال كاب تورونتو ويتاي بارك ويلكم دستا حالكم يا بير الناس ايشي قالوا تسكي بس ما اخلك
ማእኸላይ ወገን የብልና በዚህ የማናይ ክንፍለለን አጋይሽ የብልና እሺ እግዚአብሔር ይመስገን ባራጋይሽን ተዳዘ ይብልና የለመተን ባህታ ተዛሪበ ድሕሪ ሞባን 20 ከነዋጺና ወይ ድማ ሞባን 20 እንዳተዋጽ ሆለና መተን ባህታ መተን ክንከይድ ጊዜና አሁን ቁጥብ ዲያቆናት ናብ ዝኹም ወጽዮሞ ሞባን 20 እና ሾና መተን ባህታ ሃሌሉያ ክብርን እግዚአብሔር ይሁን ክንጸልይና ቅዱስ ናይ ዘላለም ዝኾንካ እግዚአብሔር አቦና ብሽም ኢየሱስ ነመስግነካ ኣለና አምላኸ በኩሉ ምሕረትካ ኸሊልካ ናይ ዛማዓል ሰባት ክንከውን ስለዝረዳእኻና ክብር በካ ኣለኹ እግዚአብሔር አቦይ ካብ ጸሎት ጀሚርካ በአምልኾ በኩሉ በመንፈስካ አሞንጎና ምህላውካ ስለስተሰማዓና ክብር ንበካ ኣለና እግዚአብሔር ሕጂ ተሪፉ ዘሎ ጊዜና ድማ ኩሉ ናይ ቃል ጊዜና ኩሉ እንገብሮ እግዚአብሔር ንስኻ ክትከብረሉ بخبر منفسك እግዚአብሔር አሞንጎና ከተሉ ደጊምና ንዕድመካ ኣለና እግዚአብሔር ነፍስ ወከፍና በቲ ህያው ዝኾነ ቃልካ ክትዛረበና እግዚአብሔር ሃሌሉያ ካብ ኩሉ እግዚአብሔር ክፉ መንገድና ክፉ ሐሳብና መሊስካ እግዚአብሔር ንዓኻ ክነኽብረካ በኩሉ ንዓኻ ክንግዛእካ እግዚአብሔር ክትረዳአና ብሽም ኢየሱስ ጽላ ኣለኹ እግዚአብሔር ንስኻ ዓቢኻ ንነፍስ ወከፍ እግዚአብሔር ዝኸውን ቃል ኣለካ እግዚአብሔር ነታ ዝደኸመት ነፍሲ ነታ ተስፋ ዝቆረጸት ነፍሲ ነታ ዝተሐለለት ነፍሲ እግዚአብሔር ቃል ኣለካ ሞ እግዚአብሔር ንነፍስ ወከፍና ከም ትዘድልየና እግዚአብሔር እቲ ኃይል ዘለዎ ቃልካ ጌርካ ሎሚ ክትበጽሐና ብሽም ኢየሱስ ጽላ ኣለኹ እግዚአብሔር አቦዬ ክብርኻ አሞንጎና ስለዘሎ ደጊምና ክብር ንበካ ኣለና ስኻ ዓቢኻ እግዚአብሔር ስልጡን ክንስኻ ንሓደ ዘይትነዓ እግዚአብሔር በኩሉ በመንፈስ እግዚአብሔር ትረዳአና ስለዘለኻ ደጊመ ስለዛ ማህበር ዚኣ ይመስክነካ ኣለኹ እግዚአብሔር በኩሉ ነገር ክንእመነካ ድማ ደግፈና እግዚአብሔር ስለዚ ሕጂ ንገብሮ ናይ ፍታው ህያብና እግዚአብሔር ሞባናን ዕሸርናን እግዚአብሔር ንዓኻ ክንበካ እግዚአብሔር በኩሉ በመንፈስካ ብጸጋኻ ክትረዳአና እግዚአብሔር ካብቲ ዝሃብካና ክንህብ እግዚአብሔር ብሽም ኢየሱስ ክርስቶስ በኩሉ ነገር ስለዝደገፍካና ክብር በካ ኣለኹ واملاخ لنفس وكفنا እግዚአብሔር ጥዕና ሂብካ እግዚአብሔር ደገ ስራሕ ከፊትካ እግዚአብሔር ወአቦ አብትናትካ አዮ ማዓይት ክንከውን ክትረዳአና ብሽም ኢየሱስ ጽላ ኣለኹ እግዚአብሔር አቦዬ ነቲ ዝሃብካና ድማ አብግቦ ማዓላ ክነውዕሎ እግዚአብሔር በኩሉ በመንፈስን ብጥበብን ክድግፍ ንመራሕተ ነዚ ቤተ ክርስቲያን እዚ ክድግፍ ብሽም ኢየሱስ ጽላ ኣለኹ እግዚአብሔር ንስኻ ዓቢኻ ጎይታ ክብር ንበካ ኣለና ወአምላኽ ኩሉ ክብር ንዓኻ ንበይንኻ ይኹን ብሽም ኢየሱስ ክርስቶስ አሜን بلن سبيل أنا ولا خبوا بعيد يرو بلا እግዚአብሔር ይመስገን እንዳ ሞባን 20 እንዳተዋጽ ሁሉ ኢየሱስ ክርስቶስ ከመወየ አፖሎስ ያዛረበና ሁሉ እንታይሉ ካብ ግዛት ጽልማት ሰውጻና ናብ መንግስቲ ፍቅር ወዱ ድማ እንታይ ገበረና ይሉ አተወና እስክንበል እዚ ወዱ ይበቃ አብታ መንግስቲ አምላክ ስለዘለውና ብዛዓታ መንግስቲ አምላክ ተዛረብ ኩሉ እንታይ ይሉ ሲልኩም ከንቲሉ ተዛሪቡ ሮሜ ምዕራፍ 14 ፈቅዲ 17 መንግስቲ አምላክ ሲ ይሉ በመንፈስ ቅዱስ ቀዳማይ እንታይ ነው ጽድቂ ይሉ ካላይከ
سلام ثالثاي كأنت هيلو حاجوس آمين أبتا منجستي سلازلونا أتي ناتاوتي تزنجرات زيوم زابير مسكن بخناتات ديكون خاب كناتات وصعي سلام على وزا منجست زيا خاب كناتات وصعي كينو كناتات زخون حاجوس كا علوا ناتكا زي كونه بمأمان كاترح زرخب كايو خاني صدقي علوا بمنتاي منفس قدوس آمين كبرنا أملاخيكم حموس ناي ጾም ጸሎትን ጊዜ ያለውና ከም ሁሉ ጊዜ ተዛረቦ ክብሪ ናይቲ ጸሎት ናይ ባሕቂት ነብረኩም ደለኹ ኣዝዩ ንዓዘዘ ይኸይዳሎ ዞም ናይ ጸሎት ኣብ ሓሙስ ትመጹ ትሪእወለኹም እግዚአብሔር መስገን ስለዚ ከተባዓኩም ፈቱ ኩልኻትኩም በአካል መጽኹም ክትሳተፉ ቶም ዘይጥዕመኩም ጥራሕ ኣብ ዙም ክትካፈሉ ካለ ስጋ ሕጂ ዙም ጥራሕ ዘሎ ናይ ዓርቢ ናይ ጸሎት ናይ ቃል ኣምላኽን ጊዜ ኣለና ንሱ እውን ኩልኻትኩም ክትሳተፉ ዕድማት ኢኹም ካለ كل جيزة سنبت كم زحجي كاب ساعات كلتن فرعان زجمر ناي صلوت ناي كلام لخن ناي أمرهم جيزة لنا كلاتنا بساعتنا هنركب لا بوكم زاوير مسكن تخيلنا أنا بكلام لخن كيدنا لو معلتي بقى لك زاوير تقل لنا حفتي دحنا نوح جيزة حفتنا إيريا ويلكم إيرو نجزي أبير سكلو ما أنت دم ما قلب لنا خنبلو نجزي أبير يمسكن نسخات تزارب كايلو تزمت زي الناس كانت تأمن نجزي أبير يمسكن نسو مسبلة زخونا أم لخص لزخونا نسو بلا خونا دم ما أزز موق أما يلوك على جزي أبير مدرن ملأتان بحيل قالوا زاتنا أم لخينا نملخ جزي أبير يمسكن كويتاس كان بلولو ما أنت نعي تزاربني قال كحيل الله وجزي أبيرنا أمنا كلنا جزي أبير ندلي كلنا نلبي تزارب بوس كان بلو أملاخي مسكن لو ما خبز لخونا بكالك سجر من أنت أملاخي مسكن لو ما أنت نبتنس خزرة خلي من أنت خبتصح لو مو نبي وتي حنت سجوم تم أنت خسجوم جزي أبير نسخة تزاربن جزي أبير ندلي كلنا كويتان ندلي كلنا قويتان السخات زاربنا ملوات إدل اللغوس كان بلو أملاخي مسكن اتزت تتوعنا يا عبس لزخونا نمسل ودوخ نمسل سلزت تتوعنا جزابيري مسكن عبس لزخونا خطبت حوب زوح من قد يزاد ليك سكا جزابيري مسكن لو مدمانا وقت أيك سقوم جزابير السخات زاربنا نبلو جزابير تقلي اللغو قدوس أملاخنا بشميسوس نمسكنك سلزا معلت زي أتمسكن لو مون إجزابير محرتك بزوح سلزخونا بيتك سلزلنا إجزابير أبز حبرة حوات سلزلنا نسخات الزاربنا إجزابير بخلو مسانا تكون سلزفتك إجزابير أمناتك هلاونا تمهلاونا زحل فايمونا مسكنا كلنا إجزابير زي لما تكبر لك كان السخا نن معلت تجرم أملاخيخا نسخا أملاخنا سلزخون كان مسكنك نايب حق أملاخ كان ملخ إجزابير إزي نسخة ذهب كان عدل مبارك زي أبهير أمرنا سلا زي كونه فلتأتنا سلا زي كونه كلتنا سلا زي كونه نحق أملاخ كان ملخ نسخة زي أبهير بكريستوس سلا زعدك كان يمون خبرك لنا سلا كله رديت كاتا مسجن سلا كله أقل قلوتنا زي أبهيرنا مسجنا كلنا حجد ما قوي تعينتنا نعخات أمتها اللوا عين تخلاتو منا بخيت أمتها نسخة خان جزيوز خونا ما قبهم تبوم يلو قالك እግዚአብሔር አይንተናና በخيط እምታለሁ አሞን ስኻተ ዛረበና እግዚአብሔር ብሽሜ ኢየሱስ ክርስቶስ ንጽልያለና ጥበብ ሰብ ገለ ከምዘ ይገብርነ እመናለና ስጋስ ገለ እኮ አይጠቅምን ይሁን ብላለና እግዚአብሔር አእምሮን ፍልጠትና ይሰባት እግዚአብሔርና አእምሮ ይዝዛረብ ለውጥ خገብር ዝኽእል ግን መንፈስ ካይኑ ብላለና መንፈስ ቅዱስ ጊዜና ሁሉና አخ حلفና ንበካለና ንስኻ እግዚአብሔር ቃላት ካማሃረና ንብለካለና እግዚአብሔር ንስኻ በጥበብ ከተዛረበና ሞጎይታ أب هيوتنا موسخ خون نتقلي علينا بنجار كلنا مسجنك أموني خاموتا مسجن بشيم يسوس آمين እግዚአብሔር ይመስገን ናይሎም ማንቲ ያርስተይ ነግሮም ዶ ኸይ ነግሮም ለይለን ሐሰብ ከየጸኔ
እግዚአብሔር ይመስገን እንታይ ሓሳብ መጽኢን ነዛር እስተይ ክነግረኩም ቀድምሲ ነዚ ከምዚ ኢሉ ከምልኽ ዝጸንሐ ሰብሲ ዝሓቶ ትሕተት ዳ ኢለ ሓስብ ጽኒሕ ኣርእስተይ ከይትኸብደኩም ንእግዚአብሔር ተፍቅሮ ዶ ያ ትብል ኣጅስ ነዚ ከምዚ ኢሉ ከምልኽ ዝጸንሐ ሰብሲ ትሕተት ዳ ዝሓቶ ኢለ ሓስብ ጽኒሕ እሞ ግን ክሓተኩም ንእግዚአብሔር ተፍቅሮ ዶ እግዚአብሔር ይመስገን ኩሉ ሰብ ንእግዚአብሔር ተፍቅሮ ዶ ተባሂሉ ተሓቲቱ እወይ መልሱ ልክዕ ከም ቆልዑት تفتون ندوم سبل كيام سناي كندي تيل كيام كندتا عباي تمسلم قطري ويناي مليون ويناي شح ويكأنا يلبي يوم زبلها من البات نجزي أبهير كأ معك أنا خي جبرنا تفكروا دو تتبهيل كأ لك خم أتولوي لي حسب أنا حجة أنا بزي يوم ملك عين نفسي كري أخلله دحين مزينة عندي نعخم يحدث ميزان قد فلكم مثلك عخياجن نجزي أبهير كندي كم تفكروا ننفس خاطري عيخا متحف قدوس نجزيابير زفكرو خمزي ويلو ملكع قميتو سلازلو مالتي سلازا أملاخ مسجن نجزيابير تفكرو دوز بالحطو حتىكم لو ما أنتي زيابير مسجن زيم حطو تحت زيم كم تأزاز أبولين أبحدشين كيدان زتوها بحسابي أبزداقم شدش تحموش تتوهي بلو قويتا يسوس كريستوس دما ماتيوس إسران كلتن سالسان حدن دما خم إلو الله نجزيابير أملاخكا بخلو لبخا بخلو نفسخا بخلو حيلخا أفكرو إلو الله أبزداقم شدشته حموشته أماتي وسكع إسران كلتن سالسان شوعتن كم إلو كم تأزاز تزاري بلو زي حساب زي بمنتاي تزاري بلو بنايسب كل انتنا سجان نفس المنفس سلازلو وسب بنايسب كل انتنا نجزي أبير كنفكرو متحف قدوس أبولين أبحدشين كيدان تزاري بنالو مالتي جزي أبير مسكن سلازن نجزي أبير جن انت خوينا لنا نفكرو أملاخي مسكن لو معنتي نافتي زجمرنا اللوي كأن نافت تمرت مدحان كوستكم يعني نجزيابير بزي مخنيات كم زي كنا نفكره نجزيابير تفكره دو كن بهالكلنا كم مش كم ما بقتاو تمرتنا كريستنا يجنا نجزيابير كم تفكره من تاي انت خوين كها تفكره نجزيابير انت يسلز جبر لنا ينا نفكره أفكره وسلز تبهلنا دونه ويكأن نجزيابير مفكر تاي سلز خانة سلز جب أودا يخاو ويسي انتي جيرو لنا الناس لنا حسبنا أملاخي مسكن متحف قدوس بزعباز بزوح جزي تزاري بلو كل جزي ندقص هادقصي يوحنا 13 شدشتن تايلو تزاري بلو أجزيابير دمان عالم حدا ودو بجا كساب مهاب كساب كندزن تاي جيروا أفكارا كساب كندي كساب هيوتو بجا مهاب كم من تاي كساب تلو كم من تاي اللومشتا كم من تاي جميروس كساب هيوتو مهابي أفكارنا كم من تاي جميرو ما جمرة أجزيابير نسب كفترو خلو بفقري فتيرو كفترو خلو نسبسي بزجرم كبريو نسب فتيرو مش كفتر كله سب عم ببلشاد شيء معلتي كله نجار مستدالوه كله نجارات أبيقو أجزيابير قبل علي كله نجار دما شيمو أجزيابير كم زفترون ري سلاز أجزيابير كابزيو أفكارو كساب من تايجن كساب كريستوس مومات ويكا كساب قويتا يسوس كريستوس هم مسكال موعل جنا كاب بالو أملاخي مسكال كاب حجي توم كلهم أجزيابير نسبيلو زجبرهم نجار أمود أثاد ما كساب موت كم زفك أرو متحف كردوسي نجرنا لا أجزيابير فقري أزيو زجرم كام مخانو زتلا على سب مسودة قدم ما نتايجيرو العلو كم زيلو حدا قال الزارب نيرو دس لازبلتني تايلو تزاري بوسي سب كشلم كله ويكمر كله يو ليزر دخدن أملاخ جن كسجوا كله يو نادمسي دبلو خدينه ومش نايجزيابير فقري عزيز لزجرم دبلو خدينه جزيابير سديدو كسجوا كله كاس جزيابير بقوت اللي بعلو تجاناني قوم أنت خي كدنسي كدينه جزيابير سديدو نايجزيابير فقري عزيز زجرمي نن معلتي مما سنبب كيوم متحف قدوس كا እግዚአብሔር ስኸመ ይዝበለ አምላኽ ይዘብለካ ስለዚህ አፍቅሮ ክትበሃል ከለኻስ ነዚ ከምዚ ዝገበረ አምላኽ ኢና ነፍቅሮ ሽዑ ኸ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናብ ዝምድር ምስ መፀስ ወላ ሓደ ሰብ ከይደለዮ ኸሎ ኩሉ ሰብ አንጻሩ እናገበረ ኸሎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ግን ክደልየና መፂ ናፍተን ጥፉኣት መፂዩ يفكركم إلو እግዚአብሔር ምድሓን ኮ ደሊና ይኮናን
ولا حدا سب نمدحان زدلي سباي نبرن أنس كدحن دلي خفتنا يزال ألم هيوت وتأمو بجخ إلون إجزابير زحاتو توي نبرن إجزابير جن فقنا يسب سلا زحمة موسي دالي ورخيبنا إجزابير يمسك سلا زنازة أملاح زم فكاري جبوي أملاح يمسك متحف قدس كنا جرنا خلو رومي حموش تشومونته جانا حتى أنكلنا نسو ما أنت عمت تموته إن عمت وخلوس من توم ويتو دحار دما مسقلوس سلاتهم زسقلو دما ولا خابتهم زسقلوسي مدحان كيرخبو ما أنت خيترفوس قويتا يسوس كرسوس تقلي سلازي إجزابير كم زعينة ذا فكر أملاخي سلازينا إجزابير كنفكرو نخل فقرو سلازت عمنا بزت أوعيت سلازت تطوعنا إجزابير كنفكرو يجب أن نايمالوت إجزابير يمسك سلاز فقري كاب إجزابير زتمهرنا يفقر خانتايو زربا يكونن إجزابير يفكركم أنا بقى بتعمي زفتوكم يلو أب سماي كوينو ترى يكونن تزاريبو ودو سديدو إجزابير يمسك سلازن إجزابير أفكروا يزبل تدع الله خينو أنا بابرا نايو زفكرو ويكا أكايدا نايو متحف قدوس نعملخ زفكرو كمزي يزنبر زبلوم نجارات يوم تاي نجبرو نجزابير كم نفكرو زاريونا سلازلو معنتي أملاخي مسجن بزوم معك أني كندزي أدينا نفكرو كندزي أدينا نفكرو نفسنا هنعكنا هنا جزابير مسجن سلاز بقالات كم زي قلت لما جزابير سلاز مهارنا بقالاتنا أيكوننا نجزابير نفكرو نجزابير زفكرو سلازمو دا أمانيو متحف قدوس زتزارب لهم حسابات اللو كاب حنتي خزارب جن كلهم كنقرأكمي قدام ينتايلو قوي تيسوس كزارب كله أبي يوحنس 10:24 حدا أتيك علي زلوا مو زحلوا نسوي زفكرنيلو نزح حسابي خزارب الله يوحنس 10:24 حدا أتيك علي زلوا مو زحلوا نسوي زفكرنيلو قال يتدما حدا كان عالم انتفتوا فقر أبو يبلوني لله قدام يوحنس كلت 10:5 نعلم زفكرات هذا أخوينو دما بخلت أجر خاصلة زي كيد نعلم مفكر انتايلو نأملخ متلاقي يلو متحف قدوس سالسايكا اتنا أملخ زفكروس نحود أيفكرو يلو له متحف قدوس قدام يوحنس 4:21 رابعي دما تفكرو انت دا أخوينكا بيتروس كزارة بخلو تفكرن انت دا أخوينكا انت يقبرني لو أقلقلني لو زفكرو انت أملخ دما بخل انت نقون إجزابير يقلقلو كابلبو زخونا أقلقلوت ويكا كمتك زي أبهير زداليو أقلقلوت نأملخ كتقلقلو دما نأملخ كتفكرو يدليك إجزابير يمسكن نتقدم يتحسابي خزارة بلالو ما أنت مثلني تأزازاتو زلوا مو زحلوا إلي يوحنس 10:24 حدا قويتا يسوس كريستوس أفتح حساب كزارب كله بزعبات نسوز تزاربو قالمو اتوم سبات كأم استقبلوا أباتاتهم كأمس حدرة بزعبا محدر مخانو ميز زارب بزعبات مسرتاوي بكريستوس أمينهم إجزابير دما أباتاتهم محدر زقبرو يتحساب تزارب جن أب كله نهيوتنا من قدتها تدارينا دما قال إجزابير انت اللي كان تحلوه انت دا أخوين كان فقرخا بأمة أن دا تعقني خير نزي أبنت تخوننا حسابات كنا نقرأكم بجزاء نامنت بأمنتنا مدحان نركب بينا أمنت ويتا يسوس كريستوس كم زموت لنا ما أنت هايلو 5 تنسى بز حساب بمؤمنينا نأتو بدحريو خنبر كلنا خب من تينا ننبر بأمنتنا ننبر كنبر كلنا خانة كريستوس يسوس جبرو نجر ناتنا ندا جبرنايو أو ناتملالسنا ينا ننبر شتو أبدأ بأمنت آدي خاشعو بخالق من قد مخاديل بأمنت زعتوا بأمنت يزم ملالس بأمنتنا دمان تاي نجبر شعو نورس مالتي لازم تأمنت انت يتجبرني أي تغيرني كم زي أجيرنا تحسب كأوسيدي اللهم مالتي نتا أب يوحنس 10:24 حدا نزلا نجزي أبير تفكرون تدا أخوينك انت لك حجي قالوا علىك نتقالوا خاتحلوا انت دا أخوينك فقرخا بزت الرأي مالتي إجزابير مسكن زي قال إجزابير مهلاو فقر نمنتاينا حج ختحلون دليل عدلنا انت دا إلنا متحف قدوس فقر خم تتأفق تزاريب الله قال إجزابير تدارينا رأي يوحنس كلتا 4 تايلوان محبر إفيسون كزارب كله اتقدميت فقرخا سلازا حدا كايايل والله سلازي فقر نيراتو سابقل اوان كان تايجيرا يا مالتي
ተሓዲጋ ማለትዩ ስለዚ ዛ ፍቅር እዚ ኣስለ ትሕደግ እንታይ ክትገብር ኣለካ ኩሉ መዓልቲ ነዛ ፍቅር እዚ ኣምሕላው የድልያዩ ማለትዩ ስለዚ ና ርእስና ክንመዝን ዘድልየና ካልኣይ ኣብነት ዝኾነና መጽሓፍ ቅዱስና ተዳሪኢናዮ ሰሎሞን ኣብ ህይወቱ ኩላተን ተዳሪኢኹሞ እተን ምዕራፋት ኣብ ምዕራፍ 3 ኣብ ምዕራፍ 11 ክሳብታ ናይ መወዳእታ ምዕራፍ ቀዳማይ ነገስ ተዳሪኢናዮ እንታይ እንዳኾነ እዩ ዝኸይድ እንዳዘንበለ እዩ ዝኸይድ ተዳሪኢናዮ ሰሎሞን ክጅመር ከሎ ንእግዚአብሔር ኣምላኽ እንታይ ከም ዝገበሮ እዩ ዝርኢ ከም ዘፍቀሮ ንእግዚአብሔር ኣምላኹ ኣፍቀሮ እግዚአብሔር ድማ ተገልጸሉ እግዚአብሔር ከዓ ምኽሪ ከም ዝሃቦ ክዛረብ ጠኒሑ ድሓር ሽዑ ኣብ ምዕራፍ 3 ምስ ኮነ እንታይ ዝብሎ ሙሉእ ዘይኮነ ምግዛእ ንእግዚአብሔር ከም ዝተገዝኦ ሰሎሞን ድማ ንእግዚአብሔር ፈተዎሞ ብሕግጋት ኣቡኡ ዳዊት ከደ ኣብ በረኽቲ ግና ይስውእ ነበረ ኢሉ ይጅምር ስለዚ እንታይ ኮይኑሎ ገለ እታ ፍቅሩ ገለ ጎደሎ ተረኺባታ ካብዝኒኔው እንተዳሪኢናዮ ሽዑኡ ካልኦት ኣንስቲ ኣእተወ እዚ ሕጂ እንታይ ዝብል ዘለኹ ንናይ እግዚአብሔር ቃል እንታይ እንዳገበሮ ዝኸይድ እናዓመጾ ወይ ከዓ ንናይ እግዚአብሔር ቃል ካብ ምግባር እንዳልገሰ ይኸይድ ንሰሎሞን ቃል እግዚአብሔር ኣለዎ ቃል እግዚአብሔር ዘንብብሉ ካህናት ኣለዎ ኣብ ከባቢኡ ትናይ እግዚአብሔር ዝበሃል ነገር ምስኡ ኣሎ ብዛዕባ ምህላው ሕጂ ኣለዎ ግን እንታይ ኮነን ክእዘዞ ግን አይደለየን እንታይ ኢልዎ ሽዑኡ ነተናንስቲ መሰውእ ሰሪሕለን ሽዑኡ እንታይ ገይሩ ምሳታተን ካጠበቀ ኢሉ ተዛሪቡሉ ምሳታተን ምስ ጠበቀ ሽዑ ሰሎሞን ከዓ ብፍቅሪ ምሳታተን ጠበቀ ኢሉ ብድሕሪኡ ተዳሪኢናዮ ድማ ኣብ ምዕራፍ 11 ሙሉእ ብሙሉእ ክዝምብል ከሎ ንሪኦ ደድሕሪ ካልኦት ኣማልኽቲ ኸደ መስተናንስቲ ኮይኑ ድማ ክስውእ ጀመረ ኢሉ ናብ ፍጹም ምውዳቕ ከም ዝኸደ ንሪኦ ብድሕሪኡ ተዳሪኢናዮ ሽዑ እታ መንግስቲ ኣብ ክልተ ከም ዝተመቐለት እግዚአብሔር ንእንቲ ዳዊት ባርያ ኢለ ጥራይ ሓንቲ ንግስነት ክህቦ ኢሉ እግዚአብሔር ከም ዝተዛረበ ንርኢ ስለዚ ፍቅሪ ከም ዝገይሩ እንታይ ይገብረካዩ ካብቲ ዘፍቀርካዮ እናወረድካ ኢኻ ትኸይድ እቲ ምኽንያት ከ እንታይ እንተዳኢልኩም ነቲ ናይ እግዚአብሔር ቃል ሓደ ዘይምህላው ናትና እንኮላይ ዘይምህላው ስለዝኾነ ብዛዕባ ናይ በዓል ናይ ሰሎሞን ተዳሪኢናዮ ቃል እግዚአብሔር ነይሩዎ እዩ ነቲ ቃል እግዚአብሔር ግን እንታይ ክገብሮ አይደለየን ክግዝኦ አይንሪኦን ኢና ካብ ቃል እግዚአብሔር እንዳዘንበለ ነቲ ኣይትግበሮ ዝተባህለ እናገበሮ ምስከደ ድማ ናብ ፍጹም ምውዳቕ ክወድቕ ከሎ ንሪኦ ስለዚ ፍቅሪ ክሕሎ ኣለዎ ማለት እዩ ፍቅሪ ዝሕሎ ድማ ብቃል እግዚአብሔር እዩ ማለት እዩ ስለዚ ቃል እግዚአብሔር ኣለካዶ ሎማዓንቲ ብዛዕባ ምህላው ቃል እግዚአብሔር ይኽዛረብ ቃል እግዚአብሔር እንድሕር ዘይብልካ ኮይኑ ክትሕልዎ ኣይትኽእልን ኢኻ ሎሚ ቃል እግዚአብሔር ናይ ዘይ ምህላው ውጽኢት ኣብ ህይወትና ተዳሪኢኹሞ ኣብ ማሕበር ተዳሪኢኹሞ ኩሉ ቃል እግዚአብሔር ብዘይ ምህላው ይዝመጽ ቃል እግዚአብሔር ድሕር ዘይብልካ ኮይኑ እንታይ ይብልካን ማለት እዩ ማዕቀን ይብልካ ማዕቀን ተደይብልካ ድማ በብዝደለኻዮ ካትዕቅን ማለት እዩ ስለዚ ቃል እግዚአብሔር ሎማዓንቲ ኣለናዶ ሙሉእ ብሙሉእ ሲ ከይንወድቕ ወይ ከዓ እናዘንበልና ከይንኸይድ ንቃል እግዚአብሔር እንታይ ክህልወና ኣለዎ ቃል እግዚአብሔር ተለካ እንታይ ኣለካ ማዕቀን ለካ ብላለኹ ማዕቀን ንምንታይ ቃል እግዚአብሔር እንታይ እዩ ዝዕቅን ቅንዑን ጌጋን ሓደ ይዕቅን ካልኣይ ምህሮታትና ይዕቅኖ ልምድታትና ይዕቅኖ ባህልታትና ይዕቅኖ ዓለማዊ ቅድታት ይዕቅን ድሕር ክዕቀን ኮይኑ እዛ ማዕቀን ድሕር ደየላ ብምንታይ ጌርና ንዕቅን ሜትሮ ተዘይህሉ ወይ ከዓ ኪሎ ተዘይህሉ ነይሩ ብምንታይ ምትዓቀን ወገለ ማዕቀን ግን ኣሎ ንኣብነት ኣብ ዓድና ምሽ ሊትሮ ደየለ ከሎ ኣበስንቲ ገይሮ ማዕቀኑ ነይሩ ብዛዕባ ማዕቀን ክነግረኩም ኩሉ ግዜ ተስሐቀና አገልግሎት ከለኹላ ሓንቲ ኮንቴይነር ናይ ኪሎት ኣላ ሕጂ ተመሊኣ ኪሎ ይኮነትን ኪሎን ገለን እያ ትኸውን ሕጂ ቶም ኣላታ ሓንፃ ኣብዚ ኣያየም ድብልኻ ማታ ከሎ የርኢኻ ሕጂ ለጋስ ድሕር ፀኒሕካ መሊኡ ህበካ ማለት እዩ ኪሎን ገለ ግራምን ትወስድ ማለት እዩ በቕቕ በለ ተፀኒሕካ ከዓ የጉድላ ካፍታ ኪሎ ከዓ ማለት እዩ ሕጂ ኩሉ መዓልቲ ኪሎ ይኮነትን እቲ ድፀናሕካ ሰብ ይዝዕቅና ማለት እዩ ሕጂ ማዕቀነ ዘይብሉ ነገር እቲ ኩነታት ይዝዕቅኖ ለጋስቲ ኮይኑ ትለጋስ ይዕቅኖ እንድሕር ደኣ
بقى كوينو خا بتناي بقى عقن يا تخيلو مالتي شعو معلتي سلازي متحف قدوس كم زدو يخونكم الله نعيكم خونن سلازلو مالتي زمصو ነገራት ቃል እግዚአብሔር ስለዘይ ብልና ወይካ አውሽጥና ዘሎ ነገር ስለዘይ የለስ ታይኾናሎ መስመጽስ ማዕቀነ ዘይብሉ ኮይኑ እቲ ዝመጽስ ይወስደና አንሳ አና አይተሐዙለይ እምበር ክርስትና ይኮነን ዝብሎ ትምርቲ እንታይ ይኾነና ማዕቀነ ስለዘይ የለስ ክርስትና ኸውን አይኮነንኮ መጽሐፍ ቅዱስ ስለዘይ ድግፎ ግን ማዕቀነ እንድሕር የለ እንታይ ኮይኑሎ ክርስትና ካለ እምነት ሞ አምጹ ድሕር ማዕቀነ ዘይብልኩም ነሱ ነትሰቢው በትሰቢው ዝዕቀን ማለት እዩ እትሰብ ድሕር ቤተ ክርስቲያን አለ ኮይኑስ እቲ ዝብሎ ደሎስ ክርስትና ኸውን ድሕር ኣብዚ ኮይነ ተዛሪበሞ ድሕር ዳነ መሐመድ ሰቢ ኸልኩምሲ ክርስትና ኸውን ይኽእልዲ ኣይኮነኒ እዚ መድረኽ ኣይኮነኒ እቲ ዘረባዩ ዝዕቀን እቲ ዘረባዩ ክርስትና ዲዩ ኣይኮነን ዝበሃል ስለዚህ ቃል እግዚአብሔር ዘይ ምህላው እንታይ ይገብረና አሎ ማዕቀን ይጥፋልና አሎ ሎማ አንተ ማዕቀን ለኩም ዶ ተሰምዑ ዘረባብ እንታይ ተዕቅኖ ስለዚህ ቃል እግዚአብሔር አውሽጥና ተዳአሎ ኢና እንታይ ንገብሮ እዚ ማዕቀን እዚ አለን ንብል በታ ማዕቀን ይትካ ሁሉ ማዓልት ደሞ እንታይ ትገብሮ ነቲ ዝመጽስ አፍታ ማዕቀን መስእተኻዮ ከምዚ ንቃል አምላኽ ከምዚ ለአነ መመሰልኮ ሓንቲ ዘይትወርድ ማዕቀን ይታላ ቶም ካልኦት ኩሎም ከዓ በትሓንቲ ወገን ስቀሉ እንድሕር ዳ መስኣተ ሰማሚዖም እዚኦም ልክዖም ኢልካ ትወስዶ እንድሕር ዳ ልክዕ ዘይኮኑኸ ትጉሕፎ ስለዚ ንቃል እግዚአብሔር እንታይ ንገብሮ ሎማ ዓንቲ ቃል እግዚአብሔር ኣለኩም ዶ ኢለ ይሓተኩም ኩሉ ነገር ድሕር ንጉሕፎ ንቁሕሞ ለና ኮይና ከምዚ ቆሎ ክትበልዕ ከለኻ ምሽ ጉሶሞ ድበሃል ኣሎ ከይኣረኻሲ ከምዚ ጌርካ ምብላዕ ማለት እዩ ድሕር ከምኡ ጌርና ንጎስሞ ለና ኮይና ማዕቀን የብልናን ማለት እዩ ስለዚ ሎማ ዓንቲ ቃል እግዚአብሔር ኣለኩም ዶ ብኸመይ እዩ ቃል እግዚአብሔር ክህልወና ደሎ ቃል እግዚአብሔር ቀዳማይ ብምስማዕ ቃል እግዚአብሔር ንሰምዕ ዶ መጽሐፍ ቅዱስ ክነግረና ከለኹም ኢሉሎ ምሽ ሮሚ 10:17 እምነት ካብ ምስማዕ ከዓ ብቃል ክርስቶስ እዩ ስለዚ ነየናይ ዝዛረብ ዘለኹ ነቲ ቃል እግዚአብሔር ዝኾነ ነቲ ናይ እግዚአብሔር ቃል ንመጽሐፍ ቅዱስ ተደኣ ክትሰምዖ ኮይንካ ቃል እግዚአብሔር ይህልወካ አውሽጥኻ አለካ ማለት እዩ ሎማ ዓንቲ አውሽጥና እንታይ ያለው ይኸውን ቃል እግዚአብሔር ኣለኩም ዶ ሎሚን እግዚአብሔር ከም ተፍቅሩ ሓደ ንቃል እግዚአብሔር ብምስማዕኻ ንነፍስኻ ክትመዝና ትኽእል ኢኻ ማለት እዩ ኣብ መጽሐፍ ቅዱስና ተዳሪና ብምስማዕ ብዙሓት ሰባት ሓርነት ክወጽ ከለው ወይ ከዓ ክምለሱ ከለው ኢና ንርኢ ኣብ መጽሐፍ ነህምያ ምዕራፍ 8 ተዳሪና የቱ ምዕራፍ ሙሉእ ታይ ዝብል ደው ኢሎም መሰንበብሉ ነቲ ህዝብ ብሙሉ ኣኪቦም መሰንበብሉ እቲ ህዝብ እንታይ ገይሩ ኢልዎ ኩሉ እቲ ህዝብ ክበኪ ጀመረ ኢሉ እንታይ ኮይኑ ነቲ ቃል እግዚአብሔር ምስ ሰምዖሲ ኣታ ከመይ ዳልና ንነብር ነርና ኢሉ ማለት እዩ ከመይ ዳልና ንነብር ነርና ፈጺምና ነዚ ጽሑፍ ደይ ንመስል ነዚ ጽሑፍ ዘይ መምልሳሎም ስንታይ ገብሩ ገይሮም ክበኺዩ ገይሮም ሽዑኡ እቶም ዘንብብዎ ዝነበሩ ግና ከጸናንዕዎም ከለው ንርኢ ስለዚ ቃል እግዚአብሔር እንተ ዳ ትሰምዖ ለኻ ኮይንካ እንታይ እዩ ዝገብረካ ናብቲ ቅኑዕ መንገዲ ክወስደካ ሓይል ኣለዎ ስለዚ ንቃል እግዚአብሔር ሎሚ ትሰምዕዎ ደለኹም መንገድኹም ይቀይረኩም ደሎ ንእግዚአብሔር መፍቃር እዚ አምላኽ ይመስገን ስለዚ ኣብ መጽሐፍ ቅዱስና ተዳሪናዮም ብዙሕ ግዜ እስራኤላውያን ጠፊኦም ከለው መጽሐፍ ይዝድለ እቲ መጽሐፍ ሕጊ ይደለ ይበሃል እሞ እቲ መጽሐፍ ሕጊ ምስ ተደለየ ሽዑ ነቲ መጽሐፍ ሕጊ አንቢቦም እዮም ናብቲ ቦታኦም ዝምለሱ ነይሮም ተዳሪናዮ ዘመን መሳፍንት ብጣዕሚ ዘሰንብደካ ዘመንሲ ታይ ተፈጢሩ ኩሉ ሰብ ከከም ዝመሰሎ ይዝኸይድ ማዕቀነ ዝበሃል ዘይብሎም ኮይኖም ዝመሰሎም እዮም ዝገብሩ እስራኤላውያን እዮም እኮ ንኣምላኽ ዝፈርሕዎ ሕጊ ዘለዎም ህዝብ እኮ እዮም ግና ከም ዝመሰሎም እዮም ዝኸዱ ከም ዝመሰሎም ክኸዱ ከለው ከዓ እንታይ ኢልዎም ኩሉ ሰብ ከከም ዝመሰሎ ይኸይድ ነበረ ኢልዎም ከም ሕጊ ዘይብሉ ትነብር ማለት እዩ ስለዚ ከከም ዝመሰለካ ኸይድ እንታይ ክትገብር ኣለካ ንቃል እግዚአብሔር ክትሰምዖ ኣለካ ካልእ ቃል እግዚአብሔር ድማ ከተንብቦለካ መጽሐፍ ቅዱስ ከም ኢሉ ተዛሪቡሎ ኣብ ራእይ ክዛረብ ከሎ እቲ ነዚ ቃል ትንቢት እዚ ዘንብቦን እቶም ዝሰምዕዎን ነታኡ ተጻሒፉ ዘሎ
زحلوون انتايم بتواني زنببو بتناي متحف قدوس منبا قال እግዚአብሔር ከተንብብ ኮለኻ ናፍቲና እግዚአብሔር መንገድም እንትኾስተና እዞም ነገራት እዚኦም ኣብ ህይወትና እንዳለመድናዮም መስከድና ሓደ ዋላ ምሽ ሓደ መጽሐፍ ገለ መጽሐፍ ትዘንብቡ ሰባት ሪኢኹም ኣለኹም ዋላ ዓለማዊ መጽሐፍ ኮይ እቶም ዘንብብዎ ሰባት ሓደ ዓይነት እዮም ተመሳሳሊ ነገራት ብዙሕ ኣለዎም ኣብ ህይወቶም ዝምርሕሎም ነገራት ሲ ተመሳሰልቲ እዮም ስለዚህ ተመሳሰልት ደይገብረና ደሎ ምን አምራት መጽሐፍ ቅዱስና ስለዘይና ምብቆድኹ አነ ነፍሰይ ከሐታ ከለኹ በጣም አሰንቢልኒ ኣብ ብዙሕ ነገራት ንነፍስኻ ትረኽባ ስለዝኾንካ ከምቲ ዝግባእካ ዘይሙኻንካ ትሪኣ ስለትኽእል ስለዚህ ንእግዚአብሔር ዘፍቅሮ ንቃል እግዚአብሔር ድማ እንታይ ይገብሮይ የንብቦይ ካልእ ንቃል እግዚአብሔር መን የጽንዖ ተጽንዕዎ ዶ መጽሐፍ ቅዱስና ዘድንቆም ኣብ ግብረ ሐዋርያት ንመን እዩ ተልኩም ስንሰቤርያ سبيريا انتايم زغبرو نيرو نقال እግዚአብሔር يطنعو نيرو سبيريا دما زياده دغታት ነበሩ ሞይሎ ክንእዶም ከሎምሽ ተኾይኑን ይዱ ንመጽሐፍ ቅዱስ ጳውሎስ ክምህሮም ኮሎስ ስለዘይ ጎሰሙ ወይ ጳውሎስ ክምህሮም ኮሎስ ጳውሎስ ዘአክል እንዳማሃሮም ኮሎሲ ቆህም አይኮኑን ዘብልዎ ከምኡ ዲዳ አይሎም ንቃል እግዚአብሔር ይምርምርዎ ነይሮ ንቃል እግዚአብሔር ምስመርመርዎ ኸአ ሰበሪያ ገና ዝያዳ ደግታት ነበሩ ተባሂሎም ተናኢዶም እግዚአብሔር ይመስገን ስለዚህ ቃል እግዚአብሔር ናይ መንባብ ልምድና ከመይ እግዚአብሔር ይመስገን አነ በጣም ዝፈርሖ ዘለኹ ሓደ ነገሪ ምናልባት ፈራሕ ኮይነ ከይከውን እምበር ካል ዘየን ፈልጦ ሃይማኖት በዚ ይስራሕ ከይሉ ክርስትና ዘይኮነ ይዛረብ ደሎ ብዙሕ ጊዜ ክዝረብ ምስሰማዕ ኸያቱ ለምዶሞ ክርስትና ኸይመስለና ይፈርሕ ኣለኹ ስለዚህ ሎማ አንቲ ከዘክረኩም ለሌለኹ ናብ ቃል እግዚአብሔር ክንመለስ መጽሐፍ ቅዱስ ይሐቂ ኣብ ዘመናት ኩሉ ተዳሪኹሞ بمولو نا إسرائيلوين تاريخ عم ببوا كابحجي مفلاي نتحجهم متأنت أنا من تجيروا أو ديقوم أب زماننا نبي تخرسان تاريخ تدارينا أب تلمات زمان زأتوه تلون تاخينا أب أسكا متحف قدوس سلاز عبي السوزة زبالو سلاز جبرو أمود داتان تاخينا كريستوس زي بلو خرستناني تزاريبو كريستوس زي بلو خرستنا إذن ريو دلنا خوين مالتي سلازن إحنا الدلنا تاتكوينا متحف قدوس كانوا نايو ويكا معك أنيو أبز تبهللو أمنة هلنا لو ما أملخي مسكن نزمعك أنا زخمين تكملون خو نجزابير مفكرنا بزيز فلت لك خمتنا تفكر وسب بأكايد خان بأن بابر خان فقرخات قلت قالوا لهم عنتي تخدوا نابرة نقال إجزابير زلكم فقري نجزابير زلكم فقري زري إجزابير يمسكن سلازم متحف قدوس دمان تيجبرو أتنا عيوي كأمر مرو كوفيلنا لو ما أنتي متحف قدوس نتنعلو كندا يسب كابانا نخون لو ما أنت سكن نفسنا نملس هلا كندا يسب نخون رازم بيرون حيسكم متحف قدوس تتنعو سبا نمنتين متحف قدوس هيوتنا خن مرحل ويلنا رأسنا ذهبنا يوم متحف تدا أخوين بس متحف إذا خمر رحيل كنا تدا رأسنا هيبنا يوسي كسب كندا يكون نجبر نخون رأس خان تدا هيب كايون حدا نجر زخونا عينت كتمر حلو يلكا زيادة يخاف تفلت أو تتعير زيادة أنا أتقرب زيادة خواجات خفلو ليها سلازم متحف قدوس كسب كندينا كم زعينت واجا خفيلنا نتنعونا متحف قدوسنا تري وادو حنت تقصي تنتقلت إلى كتكيد كله متحف قدوس سلازم نتنعينا حدا جزء حدا سبحان تتقص وسيدوسي تحيفو نتا تقصي أبوليتيكا يتتأكي من لان تايلو تحيفو أملاخ كأ كم تاجبرو نتا أنت أرناسي تاب جبر هواري دلات تقصي أملاخ كم تاجبرو فديو يلو تحيفو تقصي كويا لما نيخم جبرو فديو كم زي لا شو تزاريبه من البعض تقص أبو تتكلم نيركاس أنا متزارب كخان نيرة تقص متحف قدوس سلاز تزارب كايد زارب كادو لهمو زاد تقص سابزي سفرات يلا إلى تحفلو هدي
شعوب ذحري وين تملاليسنا كم بتعم زجرمني أتقص تراي بقى أنا تقص إلا يا مو شعوب إيد شنحت أنا حيت هلو تتصحف نيرو أنا متزارب كون مش إذا مثل أبا وغيرك هزت كم زرباس متحف قدوس تقصي أمتينا أنتي نجبره أنت خوين ناينا سلازي يتنعنا يو نتمولو حسابو سلازي نفلتونا حنت تقصي نابزدلنا نبلا سلازي متحف قدوس متنع دم أنتي حق زكاي مالتي متحف قدوس كان لحد تفلتو خينكا أنتي تبلا اللي خاتفلتيها سبات أنتي يبلو ترايزي كونس إسخاس تاي تبلا اللها تحسب أنتي بلا الله بزعب أنتي زارب الله إسخاخ أنتي خاتفل دلها ويكا سبات أنتي يمزبلو زلو لا تتقصب زي سفرو دي ما أتيوم وان دحر كتتصنعو خينكاس لما تحف قدوس زي فلتو سب ويكا زي يتصنعو سب نخول يخغوس موزخل سلازينا متحف قدوسنا خنتصنعو زلنا انت دا نز متحف ز ممرحيه يلنا حزنا يا خوينا كنفلطو حلافنت علنا نعملخ كم نفكرو دما بزينا نفلط እግዚአብሔር ይመስገን ስለዚህ ሎሚ ንቃል እግዚአብሔር እንታይ ክንገብረለና ከነጽንዓለና ንቃል እግዚአብሔር ከነዓቁረለና አውሽጥና እንታይ ያለው كل جزء أبس مرة خلنا ناس حدا حاونيرو انتهى الله قال እግዚአብሔር لو ما أنت بلب خايل يزحتك شو كل سب كرحك أجميرو كل سب مصر أبوي لو يدلقس نمنتا يلنا بلب كل سب ده حرقن الصبروخ سلازخون انت يجميرو قال እግዚአብሔር شرك جبرك كايب لك كم سر خبك ما كل سب كم زي بلو مسفلتس كهلو خا سقط عرايك إلني سلاز እግዚአብሔር ይመስገን لو ما أنت بلبنا أنت ينوهل النهلو مو وهلال تدارينا يو أبهي وتكا زتفل خسب كتكوني زجبرك مريم الدقويتا تدارينا يو متحف قدوس كنجرنا خلو مريم جنا نخلو أبلبات وهللو نبرت سقيلو ده تتحف مثلنا كل التجيزي مريم جنا نخلو أبلبات وهللو نبرتيلو ناي مريم هيوت كابزيز بقص كابتي نتيجة እግዚአብሔር زبلا نجار مو وهلالا يا خم كل سب زي كونه أبتن ريا نجارات أبتن زت تقصت لنا نجارات بتعامل زجرم لا እግዚአብሔር نجار كتجبر كلنا ريا سلازنا እግዚአብሔር حساب تدا آخر الدقة كخوين ويكا أبتنا እግዚአብሔር حساب كتنبر تخين كا أوش تخا زتوهل لنا እግዚአብሔር قال كله الله زتأكبنا እግዚአብሔር قال زلوا نسوين تايك جبر زخل كسقوم زخل نسخة من نعخا من خيب الجلسي نقالك قبل بيع عقركو ويلو داويت تزاري بلو نجزابير ما أنت خيت بدلسي إتأوشت خا أغميت كايو زلخا أنت يجبرك كمالتي ينجرك كم زتجير كاسنا أملاك كتبدلو يخايلو ينجرك أوشت خا زتقمت أنا جرت هذا الله خوينيو من قد خا زبلة تقنع جزابير يمسك قال إن قال جزابير دم أنت يتجبره تستنتنو حسب كان قال جزابير يخون حسب كان تدا تلويت كاي خامش متحف قدسكم إلى الله بمحدث حسابكم تلوت أمباري لله بمحدث حسابك هتلوت تخينك حدا زلوت نجارجن كهلله لك أنا حدا رسحت كاب بكير خطوت أو تخينكاسي قال أنا جرأتي خا خطوت تدا على قليك كخ بقول فودي تخيل كوينك نتي توري ما يندأ تخي خا تلوت سلازك قال እግዚአብሔር ندحر زحسب زي اللي خوينو دحر دا كتستنتن قال እግዚአብሔር زي كالكان تاي تخونني خا كتلوت أي تخلني خا سلاز قال እግዚአብሔር مستنتان كاتخوينو تاي جبركاي أبهي وتكالوت يمتي نجزابير كتفكروا تخينك نجزابير كم تفكروس بنابرها خطر أو تخينك بمن تاي يزلوت نابرها بقال እግዚአብሔር يسبزلوت قال ملوت من قد يلا أملاخي مسكن مش كم دس بالنيرو تدعى لهم عند سبق أنا زوم حسابنا بمولهم باستر تقليا بيلونتهم زي تقوم زبالو تزوج علي بتعمل صبوا نيرو جن ما تحف قدس من قد سيكون من قدك على እግዚአብሔር بمستنتانن أبقى على እግዚአብሔር بمئتاون يسب كل وقت زخل تدعى مستلوت أيها نجزابير كم زفكر وزاري نجزابير زفكر وسب كل وقت فقدنا زخانة سبي تلويت وزود أكوات زي بالناس كل وقت جن فقدنا زخانة سبي سلزي نقال እግዚአብሔር لما أنت يتجبره تستنتنو متحف قدوس كنجرنا خلوا مزمور دايت معرف حدا بمولو تدارينا أتي نتقال እግዚአብሔር ليتن معلتن زستنتنو سبسيلو كمايو كمتا فريقة بب معس بب جزيئة
اتهب قوتلها انتي زي قبر زي رقف ما سيزن زي بالله مالتي قوتل مش يرقفي حج مش قوتل زبالي لنا بزقراب ترارينا قال እግዚአብሔር ዘስተንትን ሰብግና مش حنسا وعي دو نبل حنسا خاني زحل دو نبل كم دو تخونوا حنسا منفسها يعني تخونوا حنسا كا تخوينا مسلكم قال እግዚአብሔር ድሕር ዳ ተስተንትና ኣለኻ ኮይንካ ሲዝን የብልካን ማለትዩ ወቅት ዝበሃል ዘይብሉ ህይወት ክትነብር ተዳ ኮይንካ ቃል እግዚአብሔር ኩሉ መዓልቲ ከተስተንትኖ ክትገላለካ ኩሉ መዓልቲ ቃል እግዚአብሔር ተነስተንትኖ ንዕኡ ዝኸውን ነገር ካምረኸብና ሞን ታይ ምኾናን ማለትዩ ርእስና ደድንን ኩነታት ኣይምረኸብና ነርና ስለዚ ክገልጾ ከሎ ነቲ ሓሳብ መዝሙር ዳዊት ተዳሪእናያ ከምቲ እንታይ ትኸውን ፍሪኣ በብግዜ ኣትህብ ወሰን ዋሕይ ዝማይተ ተኸለትኦም يخون يلو تزاريبو شعو زقبرو خلو خانتا يقبرو يلو يسلطو يلو شعو انتا يخون شعو እግዚአብሔር كانتا يقبر يلو منقدو تصادق انتا يقبر يلو يفلطا يلو تخويني እግዚአብሔር نمنقد تصادق زفلطو امنقدو سلازخي امنقدو سلازخي دي املاخي مسك كمز بقدامي حقوشات تزاربا እግዚአብሔር ስምስቶም ጠዋያት ሲ ጠዊ ይሎምሽ ተኾይኒዩ ምስ በሉ ሓደሲ ቶም ጠዋያት ተጠወዮም ስለዝርእይዎ ይሉ ተጠወዮም ስለዝርእይዎስ አምላኽ ተጠወየ ዝመስሎ በር እግዚአብሔር እሺ ስለዚ መንገድ ጻድቅ እግዚአብሔር ዝፈልጠሉ ምክንያት እንታይ እዩ ተዳኢልና ኣብ መንገዱ ስለዝኸይ ኣብቲ ናይ እግዚአብሔር መንገድ ስለዘሎ ጻድቅ እንታይ እዩ ኩሉ መዓልቲ እግዚአብሔር ንመንገዱ ይፈልጣ መንገድ እግዚአብሔር ድሕር ትፈልጦ ኮይንካ ድሕር እግዚአብሔር ንመንገድካ ትፈልጣ ኮይኑ እንታይ እግዚአብሔር ፈላጥ ሁሉ ናይ ኩሉ ሰብ መንገዲ ይፈልጦ እግዚአብሔር ንመንገዱ ይፈልጦ ወይ ከዓ መንገድ ጻድቅ ይፈልጦ ክንብል ከለና ግን እግዚአብሔር ባሂልዎ ዝጥምቶ መንገዲ ማለትና ኢና በር እግዚአብሔር ኣብ ሰማይ ኮይኑ ሁሉ ስለዝሪኦ መንገድ ሓጣን ሪኦ መንገድ ጻድቃን ሪኦ መንገድ ሁሉ ሰብ እግዚአብሔር ይሪኦ ግን እግዚአብሔር ባሂልዎ ነቲ መንገድ ጻድቅ ይሪኦ ስለዚ እንታይ ንኾን ኣለና ማለቲና ኣብ ምኽሩ ንመላለስ ኣብቲ ናይ እግዚአብሔር ሓሳብ ኢኻ ትመላለስ ስለዚ እዚኦም ኩላቶም ንቃል እግዚአብሔር ተዳ ሰሚዕናዮ ንቃል እግዚአብሔር ነንብቦት ኮይና ንቃል እግዚአብሔር ነጽንዖን ተዳ ኮይና ንቃል እግዚአብሔር ካና ዓቆሮት ኮይና መወዳእታ ድማ ንቃል እግዚአብሔር ድሕር ነስተንትኑ ኮይና ንምስትንታን ናምነት ተዳ ሓሲብናዮ ክልክዕ ከምዚ ሓይኽካዮ ተጣሒኑ ገለስ እቶም ዘዘድልይዎ ነገራት ንኣካላትካ ከይተረዳእና ክትዓቢ ከለኹም قلعت كعبي خلوسي لو مخا اخندزي اوسيخم دابلنايا ما يكونون زوسخو ግን እትግቡ ናይ معباي ነገራት ተዳ ተገይሩሎም እንዳወስኹ እዮም ዝኸዱ እዚ ሕግ ተፈጥሮይ እዚ ናይ ተፈጥሮ ሕግ እዩ ስለዚ ንሕና ድማ ልክዕ ከምኡን ተዳ ኣብ ነስተንትን ኣለና እዚኦም ነገራት ተዳ ገይርናዮም ኣብ ህይወትና እንታይ ደኾነ ይኸይድ እኹላት ሰባት እንዳኾድና ንኸይድ ናብ እኹላት ሰባት እናወስኽና አካላትና ኸቲ መንፈሳዊ አካላትና እንዳወሰኸ ይኸይድ አምላኽ ይመስገን ስለዚ ናይ እግዚአብሔር ንመንገድ ጻድቅ እንታይ ገብሮ ይፈልጦ ይዘብለሉ ምክንያት እግዚአብሔር ብኡ ስለ ናይ እግዚአብሔር ምኽር ትመላለስ እዩ አምና እግዚአብሔር ምኽር መመለላስ ጥቕሙ ንብዙሓት ሰባት እንታይ ኻትኾኖ ናብቲ ናይ እግዚአብሔር ምኽር ኸተምጾም ዓቕምለካ ኣብ መወዳእታት ዕላማ ናይ ማሕበር ካ ስለ ዝኾነ ሰባት ናብ ክርስቶስ ምምጻእ እዩ ናይ ማሕበር ዕዮ ንኹሉ ሰብ ካብዛ ትጠፍዕ ዓለም ምብጃዊ እግዚአብሔር ይመስገን ቤተ ክርስቲያን ዓለም ከተጸብቕ ኣይተጸዋዕትን መጽሐፍ ቅዱስ ከም ዝስሓትናዮ ዝርዳእካ ንዓለም ከጸብቕዋ ሰባት ዶ ትርእይዎም ኣለኹም ክሰብኩና ከለውስ ዓለም ተጸብቕዋ በቃ ጽብቕቲ ክትከውን ዓለም ከም ዝኽትከውን መጽሐፍ ቅዱስ ክትጠፍዕ ኣይልዋ ኢና ዓለም ምሽቶ ምናልባት ንእሽተይ ዋላ ንዓለም ከይነፍቅራ ዝሕግዘና እንታይ ይመስለኩም ንሓው ተሓልያ ኣላ ይልዋ መጽሐፍ ቅዱስ بحاو خطفي حدا معلتي متحف قدس كومو سلازبلا كساب حج زتباهله متحف قدس كله خاصله زخونه برقص كخوني ولا تدنقيصكم لا سايترفني مالتي እግዚአብሔር ይመስገን ስለዚህ ነዚ እንታይና ግን ንገብር ናብ ምኽሪ አምላኽ ክትመልስ ክስታ ያለካ ማለትዩ እንታይ ያለካ ኃይል ለካ ተዳ ምኽሪ አምላኽ ኣለኻ መጽሐፍ ቅዱስ ክነግረና ከሎ ኣብ ኤርምያስ ከም ኢልዎም ኤርምያስ ምዕራፍ 23 22 እንታይ ኢልዎም ኣብ ምኽሪ ውዒሎም ነይሮም እንተዝኾኑሲ ንህዝበይ
ሕገይ መርአይዎ ነይሮም ወይ ከዓ መንገደይ መርአይዎ እሞ ካብ እከይ ግብሩ ከዓ ምተመልሰ ነይሩ ኢሉ ስለዚ ኣብ ምኽሪ ኣምላኽ ምውዓል ድማ ነቲ ዝዓበየ እግዚኣብሔር ዝፀዋዓና ዕላማ ሰባት ካብ ጸልማት ናብ መንግስቲ ኣምላኽ ምምጻእ እዚ ትቐንዲ ዕላማ ናይ ማሕበር እዩ ስለዚ ነዚ ዕላማ እዚ ክንገብሮ ተደኣ ኮይና እንታይ ክንርከብ ኣለና ኣብ ምኽሪ ኣምላኽ ክንርከብ ኣለና ኣብ ምኽሪ ኣምላኽ ክመላለስ ከሎ ሰብ ነቲ ዘይቅኑዕ ነገር እንታይ ይገብሮ እዩ የርእዮ እዩ ነቲ ዘይቅኑዕ ነገር ከተርእዮም ከለኻ ከዓ እዚ ይቅኑዕ ኢልካ ክትመልሶም ትኽእል ኢኻ ኣምላኽ ይመስገን ስለዚ ኣብ ምኽሪ ኣምላኽ ክንርከብ ተኾይና ግን ንቓል እግዚኣብሔር ከነስተንትኖ ኣለና ስለዚ ኣብ ህይወትና ለውጥ ዶ ሎሚ ንርኢ ኣለና ካብ ዓመሎም ማዓንቲ ዶ ይሕሸና ኣሎ ኣምላኽ ይመስገን እስከ ሎም ማዓንቲ ንነፍስና ክንሪኣየ እዚ ሓሳብ ክገድፈልኩ ሎሚ ንሓይሽ ዶ ኣለና ሕጊ ናይ ተፈጥሮ እንተ ደኣ በሊዑ ሰብ እንታይ ይገብር እንተ ደኣ ሰትዩ እንተ ደኣ ፅቡቕ ጥዕና ኣለዎ ኮይኑ ይውስኽ እንዳወስኸ እንዳዓበየ ይኸይድ ምናልባት መንፈሳዊ ነገርና ተዝርአይ ብዙሓት ናይ ጥዕና ፀገም ዘለና ዶም ተረኸብና ብዙሓት 20 ዓመትና ከለና ስደቂ 5 ዓመት ዶም ኮንና እስከ ረኣይ ወሕጅ ነቲ መንፈሳዊ ነገርኩም እቲ መንፈሳዊ ነገርናስ ኣበይ ይህሉ ኸውን ብብዝሕ ዓመታትናን ብብዝሕ በፂሕናዮ ዘለና ደረጃ ምናልባት ቁመትና ክንድምንታይ ምኾነ ነይሩ ስለዚ ይረኣይ ኩሉ መዓልቲ እንታይ እዩ እቲ መንፈሳዊ ነገር ስለዚ ይረኣይ ብዙሕ ኣይርዳእናን እዩ ግን ሎሚ ንቃል እግዚኣብሔር ብምርዳእ ኣብ ቃል እግዚኣብሔር ብምእታው ንናይ እግዚኣብሔር ሓሳብ ኣብኡ ፈፂምና ምስኡ ብምትሕውዋስ ኣብ ህይወትና ለውጢ ክንገብር ንኽእል ኢና እግዚኣብሔር ይመስገን ናይ እግዚኣብሔር ፅቡቕ ነገሩ ሎም መዓንቲ ድማ ግዜ ኣሎ እግዚኣብሔር ይመስገን ሎሚ ድማ ነቲ ዝተፀዋዕናሉ ዕላማ ክንበፅሖ ይከኣል እዩ እግዚኣብሔር ይመስገን ሓሊፍካ ዝበሃል ነገር ስለዘየለይ እቲ ፅቡቕ ዜና ናይ እግዚኣብሔር ሎሚ እግዚኣብሔር ይመስገን ነዚ ሓሳብ እዚ ኣብ ምኽሪ ኣምላኽ ምውዓል ኣብ መወዳእታ ነዚ ኩሉ ጌርና መሰንበብና ምስ ተፅናዕናዮ ምስ ዓቆርናዮ ምስ ተስተንተናዮ እንታይ ንምግባር እዩ መወዳእታ ንምእዛዝ መወዳእታ ከም ቃል እግዚኣብሔር ክትነብር ንኩሉ ናብራኻ በቲ ቃል እግዚኣብሔር ክትቃንዩ ኣብ መንገድኻ ኩሉ እንታይ ክትገብር ህይወትካ ነቲ ዝፈለጥካዮን ዝተረዳእካዮን እንታይ ክትገብሮ ክትነብሮ ምኽኣል እዩ ስለዚ ናይ ናብራና ውፅኢት مش حنسا بتحدى جمير كانت حدا ختعريه والكا تفتن مو انت يخون اي كالن حنسا بز دو تجمرو لو مسبق نزانه بسيسي كان كتأزز تدلي نتي እግዚአብሔር زبلوا كنبرلو لذهبنا منقدتات كله نعو ختنبرلو الكاس تقادل ግን መጀመሪያ خعري دلو ايناي قال እግዚአብሔር من بابي قال እግዚአብሔር مسمعي لك أنا قولعة تدا كعابيلكم إلكم دو سحبكم وي سبورت سريحكم كتعزبيه وتحسبوا ديهم ما تجيب كا كتعبيه دابل مسكدا ينا وسخ زخي سلازم منفساو نجار كمزي لو من تحطوا يكدا جمالكم نجزابير تفكروا ده كمزي عينة نبرادو تنبر نجزابير مولو يفكروا يتدايلنا خوينا إزوم من قد تاتزيوم نخدم ده قودل دبلدو تفكروا وي كابزوم زبلكم فرقدو تفكروا وي مفكر دو دي جمرنا نخون لنفسي كمزي لي حتيتي لو ما انت زحتو زي قد فالكم اللهو لو ميكزابير يمسكن توم كالوت حسابات كقفحون سلازخونو توم كالوت حسابات حتير خزارب اللومي سلازي لومي عبيت نهلو نخون قنع كوينو زترأينا دون قبر نهلو بحلف الزمن زبلولو زلو مخنيات متشم نخلاتكم رداءكم يخون لومي كان متحف قدوس وطأ زخونه زربات تزريبو امين زبلو سبات بزحات زخونو له زمن زسما معنا نجر نسمع له زمن سلا زخونه يزارب زلو زسما معنا نجر عين اسمع لنا كنقدفو ينخلنينا متحف قدوس مستردأنا جن معك أنا سلازلنا أفت معك أنا أتينا خنلكو عن خلينا دحرفت معك أنا عكينا آمين كنبل جميرنا هيوتنا لك عخون دخون يزخي آمين نبلو أبينا يمسأتنا يوينا تسمع معيو نبلو زرباسي انتهي مسرعنا يوينا
إذا معكنت زي قالوا ما أنتي بقال إجزابير أملاخي مسكن كتحزوا يدل يالله نايلو ما أنت مال أختي أبهي وتكم معكني هالوكم نسود ما أنتي قال إجزابيري بقال إجزابير أتيكم مسعك أنكمو بوقت ملالس نجزابير زفك روسب كم زي هيوتو زفرح عن زربا قال له حدا جزي حدا حوسي من البات أريوس هابز زمان زنيرو تزخونسي بتعمي زفرح جن كنا جركمه نيرو تزخونسي أي مو جزنا ينكون خون من تايسي بتعمينا نتصور يلو زي ببوزيتيف يسوس تزاري بلو بتعمينا نتصور سلا نتصور سي أي مو جزنا ينيرنا أنا أريوس كم ده مسلكم هو بزحات أريوسات عينو جزء مننا أمينين أنا بلو تدا دفيرة يتحازوا لي معك أنا ندحر لي بالكخوينو نتنا يمتحف قدوس مهرو ولا أنت يتقبروني خا يا بالكان معك أني ندحر معك أنا زي اللي مو بمنتي كتعقوني خا كتقمته وترى خا تخل ندحر قميت كايو خا أخذ تقبلوا خا ويك أنت يتقبروني خا ويا يتقبلوني خا تقليل كانوا كله خا كلتي أخفوا ويتقليل كزي مقبل زخف أنا تطبق أنا جرد ما تقليل كخت حد جويخة ويكأت قليل كخت قبله يخمون تيتخون تتأف سلازك زيابيري مسكن لو ما أنتي مال أختينا بقالك زيابير نملسيو لو ما أنتك زيابيري مسكن ولا حنت تقصص كلام ينبذ نستنتنس كي زيابيري مسكن قالك زيابير مستنتنا نكبره نزل زمان زخن سجرلو نخل ولا تدا دحاني الناسي كن سجرلو نخل عمارات السطراي كال مرج عيلا ناي بحكي نتيجة زيابير زوج أو عنا علامان قط قوي تخوينان كال عمارات عيلا سلازن زيابير مفكرنا لو ما أنتي بزخن قلت أو إلا بوكم لا بواي دار قالني لو ما أنت زرواي زيابير مسكن سلازي قال زيابير نسمع عيوك قال زيابير ننببو انتي لخالق قال زيابير نصنعيو قال زيابير دما انتي نغبرو نستنتنو سلازي نقال زيابير كمز كنغبرو ننفسنا خاص كلو ما انت نرايا زيابير يمسكن نفتم كالو تار استاتي حلفني ما انت خنصلي اسكلو ما انت فقدم زيابير كنصلينا اسك بغيرهنا نغزيابير ننغرو زلنا يدرجا اسك نرايو زيابير يمسكن لو ما أنت من السح زاد لنا تخوين وفكر ما أملاخ اسك خلنا السحينا إجزابير يمسك اسك إجزابير رأينا نبلو أملاخ يمسك نفسنا سلا نفلت اسك كاب عسران 4 ساعات خندي ساعات كندي دقيق كندي سكند متحف قدوس تنبو تخون እግዚአብሔር ራእይን እስከን በሉ አምላክ ይመስገን ሎ ማንት እስከ ከተስእደ ለበልዎ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር رأيين اسكن بلو እግዚአብሔር ይመስገን እስከ ነፍስኩም ሎ ማንት ራእይዋ አብቅድም እግዚአብሔር አምላክ ይመስገን ከመይ ናብራትሉ ትኾን مسقال እግዚአብሔር ዘለኩም ሕብረት ከመይ ይኸው ክሳብ ማዕቀኑ ዝህልወኩም ዶ በቅድም እግዚአብሔር ደውልኩም ትህሉ ንእግዚአብሔር ዘፍቅሮ ንቃል እግዚአብሔር ይዘፍቅሮ ትእዛዛቱ ዘለወሞ እንታይ ዝገብሮ ድማ ዝሕልዎ كهلوكا تخوينو دما كتنببو يزلكا كهلوكا تخوينو خان قال እግዚአብሔር كتسمعو يزلكا كهلوكا تخوينو قال እግዚአብሔር كتصنعو يزلكا كتستنتنو يزلكا املاخ يمسك
زي بالك ختأززو يتخيلنيها እግዚአብሔር ስከርድ አንነበሎ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ይحيልዩ እግዚአብሔር ይበርትዑ አምላኽ ይመስገን ንድኹም ኃይሊ ይህብን ስኑፍ ከአብርታዒ ውስኺሉ ወልቃል እግዚአብሔር ኣይትኽእልን ይኻውፅ ስለዘይ ብል እግዚአብሔር بخيلتنا سلازي تصوعنا እግዚአብሔር ይመስገን نسو خبرت عنا يلو زتصوعنا أملاخ سلازخون እግዚአብሔር ይመስገን أحيلن እግዚአብሔር እስከነበሉሎ ማንቲ أحيلن እግዚአብሔር ቃል ካነ መግባብ ነመንባብ ሸውሃት እስከ እግዚአብሔር ክበና አምላኽ ይመስገን نحن دما أمونات كوينا دو كنبل እግዚአብሔር كردأنا خنصلينا ጎይታ ረዳአንስ ከነበሎ እግዚአብሔር ይመስገን ኦ እግዚአብሔር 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 ኦ እግዚአብሔር በዓል ጳውሎስ መጽሐፍ ቅዱስና ጳውሎስ ተዳሪእኽሙ እቲ መጽሐፍቲ ትብራናታት ስደዱ ላይ ኢሉ ይዛረብ ነይሩ አቤት ማእሰር ተኸለው ብዛዕባ ብራናታት ዝሐስቡ አቦታት የማ መጽሐፍ ቅዱስና ተጻሒፎም ተአሲሮም ከለው ብራናታት ዝሐስቡ አቦታት አምላኽ ይመስገን እስከሎም ማዕንቲ ኣብ ቅድመ አምላኽ ንጸልይ ሎም እስከ እግዚአብሔር ይመስገን ኣብዚ ዘለኹ ቦታ ዝሕዙን ዘበሉ ኩሎም ሓዲጋ እግዚአብሔር ጎይታ በርታዓኒ ጎይታ በርታዓኒ ጎይታ ሓይለኒ ኦ ብሽም ኢየሱስ ክርስቶስ ጸልያለሁ እግዚአብሔር ጎይታ ጸልያለሁ እግዚአብሔር አዳዊና በኻል ዕላለሁ እስከንበሎ እግዚአብሔር ይመስገን ረድኤት ካንብላለና እግዚአብሔር ረድኤት ካንብላለና እግዚአብሔር نمسل ودخن مسلينا تتصوعنا أملاخ يمسكن أبين هلو نخون لو مسك እግዚአብሔር يمسكن النار أنا يعني نفسنا قويتا أحيلني أبرت عن እግዚአብሔር بشي ميسوس تصلي على خو እግዚአብሔር أو እግዚአብሔር زي كونكو زلوت اسك أملاخ يمسكن حنساب زوعين حنساب ززحلنا زي كونكوس كم قال كمعلت زفري سبك خون ما انت سكن بلو እግዚአብሔር يمسكن ደግፈን እግዚአብሔር ደግፈን እግዚአብሔር ደግፈን እግዚአብሔር ደግፈን ጎይታ ኦ እግዚአብሔር እስከ አምላኽ ይመስገን ካብ ዘለና ይተሲና ዳውና ልዕልና ክንጸልይና ሓገዝ ክንደሊና እስከ ካብ እግዚአብሔር ሓገዘን ጎይታ እስከ በልዎ እግዚአብሔር ይመስገን ርእስና ስለንፈልጥ እስከ ሎም ማዓንቲ እግዚአብሔር ይመስገን ከም ትዘፍቀርካ ንምልኡ ከፍቅረካ እግዚአብሔር እግዚአብሔር كم تسخات اليوم أنت خون እግዚአብሔር أما خرخام أنت خركب እግዚአብሔር بشيم يسوع كريستوس تصلي على خويتا ننفس وكفنا حيلنا እግዚአብሔር نسخان دخم حيلته بنسون في برتعيت وسخ أملاخ قال كان من باب زخون حيل እግዚአብሔር أب حزب خايخو بشيم يسوع كريستوس تصلي على እግዚአብሔር أبقال كامر الداء كتبنا أبقال كامر الداء كتبنا أبقال كأجزاء بشيم يسوع اللي الله أجزاء بهير أتنسانا قويتا ليتن معلتن قال كخن مرمرو أجزاء بهير نقال كخن سمعو أجزاء بهير بقويتا بيسوع سمت اللي الله مكروه
دللخ حوي منفسك كتزننني قوسلي ريخا كتبتحلني يماني تخا كترجعني يا ويتيتك دللخ حوي منفسك دللخ حوي منفسك يماني تخاف كترجعني يا ويتيتك دللخ حوي منفسك دللخ حوي منفسك تزلنني وصلي ريخا تبتحلني يماني تخاف كترجعني يا ويتيتك تبتحلني يا ويتيتك زابير دللخ حوي منفسك دللخ حوي منفسك فوسنا قويتا أتنسعنا እግዚአብሔር በኢየሱስ أتنسعنا يماني تخاف كتبت حني يا ويتيتك እግዚአብሔር جللخ دقفك እግዚአብሔር جللخ رديتك بإيسوس سما بدخامنا እግዚአብሔር جقفنا بدخامنا حيلي آمين منفس قدوس حوي منفسك هتزلنني قوس لا يريخا هتبتحلني يماني تخاف كترجعني يا ويتيتك آمين እግዚአብሔር ረድኤትካ ጎይታ በሽም ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር አተንሳአና በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር ልብ ነፍስ ወከፍና እንቀሐዮ በሽም ኢየሱስ ናብ ቃልካ ክንመለስ መለሰና እግዚአብሔር ናብ ቃልካ ክንመለስ መለሰና ንብላለና እግዚአብሔር በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር መንፈስ ህዝብኻ ከተንቀሖን ጸልያለና እግዚአብሔር በሽም ኢየሱስ ንመንፈስና እንቀሐዮ ጎይታ ናብ ተሐቀኛ ዝኾነ ቃልካ እግዚአብሔር ክንመለስ بقويتا بيسوس كريستوس سملوم እግዚአብሔር ኃይልና በርታዮ እግዚአብሔር ንጥልያ ለና بقويتا بيسوس كريستوس سم እግዚአብሔር ልብ ነፍስ ወከፍና ከተበርታ ጎይታ
حيلنا إلنا نتصلي لنا عقيتاي كله ساتوارو تزي عتقي يسلتين أبوك أنت قسقسي عقيتاي كله ساتوارو تزي عتقي يسلتين أبوك أنت قسقسي أي فايدة له نابوك أنت قسقسي